السلام علیکم، امید کریندے تمام دوست خیر و عافیت نال ہوسن۔ دوستو، ماشاءاللہ اڄ جمعے دا ݙینہہ ہے، ٻہوں خوبصورت ݙینہہ ہے۔ تے اڄ کل جیڑھی گرمی ہے نا، او دھدڑ کٹی کھڑی ہے۔ تے اتنا پسینہ آندے، اتنا پسینہ آندے، ہوا جیڑھی ہوندی ہے، او کھلی کھڑی ہوندی ہے، لڳدی وی نہیں۔ تے اڄ دی جیڑھی ویڈیو ہے نا، ٻہوں ہی سپیشل تھیوݨ والی ہے۔ اڄ دی ویڈیو تہاݙے کیتے ٻہوں قیمتی ہے۔ ساݙی جیڑھی ویڈیو ہے نا، ایکوں توجہ نال سݨاہے۔ تے پہلے اساں تہاکوں ݙسینے ہیں کہ ساݙا جیڑھا سولر دا کم ہے، کتھاں پڄ ڳئے۔ اے ساݙے پلر جیڑھے ݙیہدے پئے، پلر ماشاءاللہ تیار تھی چکے ہن۔ تے اے پائپ وغیرہ آئے پئے ہن، انہاں دی کل فٹنگ کرݨی ہے۔ تے اڄ دی جیڑھی ویڈیو ہے نا، او سپیشل ایں ہے کہ اے جیڑھے دیہات دے لوگ رہندن، او گھاہ ٹکیندے ہوئے احتیاط نہیں کریندے۔ تے میرے نال موجود ہن ارسلان بھائی، ساجد بھائی تے آصف بھائی۔ تے اے جیڑھے ݙیہدے پئے وے ارسلان بھائی حافظ صاحب وی ہن، ہݨ ماشاءاللہ عالم وی بݨدے پئن۔ تے اے ساݙے گھر دے نال رہندن۔ تے اے آئے ودے ہن چھٹیاں تے۔ تے انہاں نے گھاہ ٹوکے آلی مشین چلائی کھڑے ہن، گھاہ ہی تقریباً ختم تھی ڳئی ہئی۔ انہاں کن پچھدے ہیں کہ انہاں دیاں انڳلیں کیویں ٹوکے چ ہن، کیا انہاں کن بے احتیاطی تھئی ہے۔ تے ارسلان بھائی، ݙسیسو اے تہاݙیاں ٹوکے چ انڳلیں کیویں ہن؟ اے گھاہ ٹک گھدا سے، آخری تھٻی ہئی۔ اچھا۔ او ہی ٹکیج ڳئی، اے بٹن بند کرݨا، بٹن ہی بند تھی ڳئے۔ ہاں۔ تے تلوں گھاہ دی چا تے ݙتم تے اتھائیں کے مشین دے حذف کر گھدے۔ اچھا، اے تریہے انڳلیاں آ ڳئے ایندے؟ اے وݙی انڳل دا ݙوݙا آ ڳئے، ہاں۔ تے ٻیاں اے اے اتوں کٹی ڳئن تریہے؟ جا، اے قلم تھیاں ڳئن تریہے انڳلیں۔ اچھا۔ بالکل۔ تے ول اے ہوں ولے مل ہی ڳئن، تے ول چلو، اللہ خیر، ہاں، اللہ خیر کریسی، احتیاط کرݨی چاہیدی ہے۔ جی۔ توجہ جیڑھی ہے، دوستو، اے جیڑھے ٹوکا مشین ہے نا، اے ٻہوں جیڑھے کیس جیڑھے نا اپݨے پاکستان وچ اپݨے دیہات دے لوگ اے احتیاط نہیں کریندے۔ جیویں فرض کیتا، مٹھ لائی کھڑن پچھوں مشین کوں، تے گھاہ چا تے کوئی ٻلویندے، توجہ اُݙے تھی ویندی ہے، تے جوان دا حادثہ وچ ہوندے۔ تے اے جیڑھے نا احتیاط کرݨی چاہیدی ہے۔ تے جتی تھی سڳے جیڑھے گھاہ بندہ ٹکیندا پیا ہووے، توجہ ساری ٹوکے مشین تے ہووے۔ ایݙوں کوئی تاں سݙے کھڑا، کوئی کال آوے، اُݙے توجہ نہیں ݙیوݨی۔ اے بھائی نا تھوڑے جیہے انہاں دی توجہ ہٹی ہے تے انہاں دے ترے انڳلیں، اے اللہ دا شکر ہے بچ ڳئن۔ تے باقی اے حافظ صاحب وی ہن، قاری صاحب وی ہن، اللہ تعالیٰ انہاں دے ہتھ کوں محفوظ کیتے، ٻہوں ساری بچت تھی ڳئی اساں دی۔ جی۔ ہݨ نیکسٹ ٹائم احتیاط کرنی ہے۔ دوستو، تساں وی جیڑھا نا احتیاط کیتا کرو۔ تے اے جیڑھا نا کیس ٻہوں ودھدے پئن اپݨے دیہاتی ایریا اچ۔ تے ایویں ٻہوں سارے لوگ جیڑھے نا ہتھاں توں معذور تھئے ویندن۔ تے امید کرینے اڄ دا اے چھوٹا جیہاں ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ تے کیونکہ گرمیاں ٻہوں زیادہ نے، ساجد بھائی وی گنج کروائے۔ ݙکھاؤ بھائی جان گنج کیویں، اے ݙیکھو شودا اے گنج کرائے، گرمی ٻہوں زیادہ ہے۔ ماشاءاللہ، پیسے تاں لڳن، چیز بہترین بݨ ڳئی ہے۔ اے سیفل صاحب پسینے پسینے تھئے کھڑن۔ ایݙے ݙیکھو یار، کیمرے ݙیکھے، کنڈ تے ݙیکھے۔ کنڈ پسینہ کنڈ تے نا۔ شرماندا کیوں ہے؟ ہیں؟ اے ݙیکھو، کوئی گرمی کنے گنج پئے کڈھویندن تے کوئی گرمی کنے وال وݙے پئے کریندن۔ خالد بھائی دے وال ݙیکھ گھنو، میݙے ݙیکھ گھنو، سیفل بھائی دے وال ݙیکھ گھنو۔ اساں تاں سئیں بچپن کنوں جیڑھے نا وال ساݙے ایویں تھݙیوں کنوں وݙے رکھݨ دا شوق ہے۔ ہݨ وال ہی کجھ گھٹ ہن، پہلے ٻہوں وݙے ہن۔ تے دوستو، امید کرینا اڄ دا اے چھوٹا جیہاں ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں پسند آئی، ساݙی ویڈیو کوں لائک، شیئر تے کمنٹ ضرور کریسو۔ ہݨ ساکوں ݙیو اجازت، ملدے ہیں اڳلی نویں ویڈیو اچ۔ آپ دا خیال رکھاہے، اللہ حافظ۔